بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مروچی مئے سلسلہ توحید 23می موضوع انت اور مئے مرچیگیں موضوع کہ ہستیں ہم شرک متعلقہ انت اور اشیا ہم بیان کنیں کہ اللہ گورا بدتریں مردم کہ ہستاں کیاں اور چی واسطہ کہ ہستیں اے بدتریں مردم قرار دیگ بیتگاں اور اشیا ہم بیان کنیں کہ اللہ تبارک و تعالی عبادت قبرانی کرا، کئی عبادت؟ رب العالمین سبحانہ و تعالی عبادت، لیکن قبرانی کرا آیا جائز ہیں؟ جائز نہیں۔ پرچا کہ ما شما سرپدیں کہ قبرانی عبادت کہ ہستیں جائز نہیں، اشی توکا ہچ شرک نہیں، اے شرکے۔ ہرچی کہ قبراں توار جاں، میتاں توار پر جاں، غیر اللہ چے، اے کہ ہستاں درو شرک تہا شمار انت۔ لیکن آیا یکے اللہ عبادت بکن، اللہ تبارک و تعالی عبادت بکن، لیکن قبرانی کرا، آیا اے جائز ہیں ولا جائز نہیں؟ بہرحال اے کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم منع کتا، چیا کہ اے یک باب، اے یک انچیں راہ انسان آبار شرک تہا مبتلا کنت۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں اے وڑیں دروازگ درو بند کتگاں تاکہ انسان کہ ہستیں شرک تہا، کفر تہا مبتلا مبی۔ بہرحال عزیزان محترم، مروچی انشاءاللہ لاتے حدیث وانی و آیانی تشریح کنیں، انچو کہ اولی حدیث صحیح بخاری، صحیح مسلم حدیث انت۔ اما عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمائنی کہ بی بی ام سلمہ رضی اللہ عنہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا ذکر کو کہ وہدی کہ آ شتگا، آئی ہجرت کتگا بی بی ام سلمہ حبشہ، آئی ذکر کو پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا، آئی کہ ہستیں حبشہ تہا بی بی ام سلمہ چی دیتگا؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا کہ ہستیں آئی عرض کو کہ ما حبشہ تہا یک کنیسہ دیتا۔ کنیسہ عزیزان محترم چرچ گوشگ بی، چرچ انچو کہ ما شما سرپدیں عیسائیانی چرچ، اور اے کنیسہ و چرچ کہ ہستاں عیسائیانی، ایشی تہا درست عیسائی جمع باں یک شنبے روچا، اور اے روچا کہ ہستیں عبادت کناں۔ کنیسہ تہا خاص یک شنبے روچا درو جمع باں اور ہمیں روچا عبادت کناں۔ بہرحال تو آئی گو ما یک کنیسہ دی، بی بی ام سلمہ ارشاد فرمائیت کہ ما کنیسہ دی اور آئی تہا کہ ہستیں پوٹو درتکگا، مانا کہ آیانا وت کہ ہستیں تصاویر، وت کہ ہستیں پوٹو جوڑ کتا۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ اولئک اذا مات فیہم الرجل الصالح او العبد الصالح، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ اے ہما مردماں انگا اشانی تہا یا اشانی درمیان یک نیکیں صالحیں بندے ہستیں وفات بی بی، تو آ کہ ہستیں بنوا علی قبرہ مسجدا، اے کہ ہستیں آئی قبر سرا مسیت بنائینا، مسیت مانا کہ مصلی، تاکہ ایشی پدا عبادت بکنا۔ اور مروچی انگا ما بچاریں گڑا اے مزاراں عزیزان محترم، آ دورا مصلی و متعبد گوشگ بیتگاں، اے دورا کہ ہستیں مزاراں۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ وصوروا فیہ تلک الصور، وہدے کہ اشانی نیکیں و صالحیں بندہ کہ ہستاں وفات بنت، اے کہ ہستاں آئی واسطہ یا برے مزارے جوڑ کناں، آئی چہ رند و نی کہ ہستیں پدا اشانی پوٹوانا جوڑ کننت اور اشانی تصاویرا کہ ہستیں پدا ہمیں مزاران سرا درنجاں۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ اولئک شرار الخلق عند اللہ، بدتریں مردم اللہ گورا ہمیشاں، حراب تریں مردم اللہ گورا ہمیشاں۔ تو اے کہ ہستاں عزیزان محترم، اشاں دو فتنت جمع کو، دو انچیں بدیں فعل جمع کو، یکے ہمیشیں مزارانی جوڑ کنگ، اے یک اولی فتنت اشانی ہمیشیں، دومی فتنت اشانی ہمیشیں کہ اشانا پدا ہمیں فوٹو جوڑ کتا، ہمیں فوٹو درتکاں۔ تو اے کہ ہستیں ہمیں دوئیں مزنیں فتنتاں تہا مبتلا بیتاں اور اے کہ ہستیں اللہ گورا بدتریں مردم ہمیشاں۔ و ہمیں وڑا انچو کہ صحیح بخاری و صحیح مسلم حدیث انت، وہدے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم بیمارا، ہما بیماری کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وفات بیماریا علیہ الصلوۃ والسلام، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا یا کہ نہ دیم مبارک سرا علیہ الصلوۃ والسلام یک گدیا یا کہ نہ یک چادریا۔ تو وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ساہ پر نبیتا تو پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستے اے دیر کتا تاکہ ساہ بکشی۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم عزیزان محترم ہمیں حالتائیں، سبحان اللہ، بچارے پیغمبر صلی اللہ علیہ وسلم شفقتا، رحمتا، ہمیں حالتائیں پیغمبر صلی اللہ علیہ وسلم اور امتا کہ ہستے نصیحت کنگائیں تاکہ امت کہ ہستے، امت مسلمہ شرک تہا مبتلا مبی، شرک و کفر تہا کہ ہستے مکپائیں۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمیں حالت ارشاد فرمائیں، لعنت اللہ علی الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجد۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ اللہ لعنت بی بی کئی سرا؟ یہودی و نصرانی، یہودی و عیسائیانی سرا۔ پرچی؟ اتخذوا قبور انبیائہم مساجد۔ پرچا کہ عیسائی اور یہودی کہ ہستاں، آیاں وتی نبیانی قبر کہ ہستیں مزار جوڑ کتگاں۔ وہدے کہ مزار جوڑ کتگاں، نی پدا آیانی عبادت کنگا شروع بیتگاں۔ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم اشیا بیان کنگا، عزیزان محترم، پچی واسطہ؟ تاکہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ترسا کہ منی قبرا ہم کہ ہستیں مردم یک مزارے جوڑ مکنن۔ دیما کیت انشاءاللہ مفصلاً کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دعا کو اللہ بارگاہ کہ یا رب العالمین، منی قبرا یک ہنچیں مزارے جوڑ مکاں، یک ہنچیں عبادت گاہے جوڑ مکاں کہ مردم بیایاں منی قبر گورا عبادت بکناں۔ تو اللہ سبحانہ و تعالی لا شک کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دعا کہ ہستیں قبول کت اور پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں وتی لوگ تہا دفن کنگ بی علیہ الصلوۃ والسلام اور چہ اے وڑیں درستیں چیزاں چہ کہ ہستیں پاک بی علیہ الصلوۃ والسلام۔ و ہمے وڑا عزیزان محترم، انچو کہ صحیح مسلم حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ من بریاں، من بریاں کہ چہ شمارا چہ یکے کہ ہستیں منی خلیل بہ بی۔ خلیل عزیزان محترم چہ خلتا ایں اور خلت کہ ہستیں محبت اعلیٰ درجہ، بلندتریں درجہ کہ ہستیں خلتا گوشگ بی۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ فإن الله قد اتخذني خليلا كما اتخذ إبراهيم خليلا۔ اللہ تبارک و تعالی کہ ہستیں مارا وتی خلت نصیب کو، انچو کہ ابراہیم علیہ الصلوۃ والسلام ہم اللہ تبارک و تعالی کہ ہستیں اے خلت نصیب کو، تو مئے کہ ہستیں اعلیٰ درجہ و بلندتریں درجہ محبت کہ ہستیں گو اللہ سبحانہ و تعالی گوما ایں۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ولو كنت متخذا من أمتي خليلا لاتخذت أبا بكر خليلا۔ فرضاً انگا منا چہ وتی امت تہا، معنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم امت تہا انگا یکے ہنچیں مردمے زیرگ بیتیں پہ خلت واسطہ، پہ ہمے محبت واسطہ کہ ہمے اعلیٰ درجہ محبتیں، تو لاتخذت أبا بكر خليلا، تو لا شک منی آ جو اعلیٰ درجہ محبت و اعلیٰ درجہ خلت کہ ہستا صدیق امت حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ۔ لیکن پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں اللہ خلیل ایں، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں کس وتی گوما اے خلت تہا شریک نہ کتا۔ پد رندا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، اور اے حدیث شاہد ہمیش ایں، حدیث شاہد کہ ہستیں ہمیش ایں کہ ألا وإن من كان قبلكم كانوا يتخذون قبور أنبيائهم مساجد، ألا فلا تتخذوا القبور مساجد، فإني أنهاكم عن ذلك۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم پدا ارشاد فرمائنت، آیا شمارا چہ پیسرتر کہ ہما مردم بیتگاں، معنی کہ یہودی اور عیسائی کہ بیتگاں، انچو کہ گوستگیں حدیث تہا گوستگا عزیزان محترم کہ آیاں وتی نبیانی قبر کہ ہستیں مزار جوڑ کتگاں، پدا آ چہ غیر اللہ آیانی عبادت کتگے۔ ألا فلا تتخذوا القبور مساجد۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم امتا منع کنگا ایں کہ اے قبرانی سرا کہ ہستیں مزار جوڑ مکنے تاکہ شما شرک تہا اور کفر تہا کہ ہستیں مبتلا مبے۔ شما مرچی مزاراں جوڑ کنے، بعد شما شانی عبادت کنے۔ فإني أنهاكم عن ذلك، من محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شمارا چہ اے چیزا چہ منع کنگا آں۔ و آخری حدیث عزیزان محترم گوشی گوما انشاءاللہ موضوع ختم کنے، انچو کہ مسند الامام احمد و صحیح ابن حبان حدیث انت۔ حضرت ابن مسعود رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، إن من شرار الناس من تدركهم الساعة وهم أحياء والذين يتخذون القبور مساجد۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ بدتریں مردم ہمایاں، خراب تریں مردم ہمایاں، من تدركهم الساعة وهم أحياء، قیامت کہ ہستی ہمشان سرا قائم بی، یا ان ای ہما وہدا دا زندگ بان، دا قیام ساعتا، دا کہ قیامت کہ ہستی قائم بی، ای کہ ہستی ہما ٹیما دا زندگاں۔ پرچا کہ عزیزان محترم، ای چیزا ما شما سرپد ببیں، قیامت کہ ہستیں کافرانی سرا، مشرکانی سرا قائم بی، مسلمانانی سرا قائم نبی۔ ہما وہدا دا قیامت کہ ہستیں قائم نبی، انچو کہ صحیح مسلم حدیث تہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ قیامت ہما وہدا دا قائم نبی، انگا روح زمین سرا یک ہم مسلمانے ہستیں کہ اللہ نام گروکے بی بی، بگوشی اللہ اللہ، آ وہدا دا کہ ہستیں قیامت قائم نبی۔ قیامت کہ ہستیں ہما وہدا قائم کنگ بی کہ اللہ نام گروکے روح زمین سرا مبی۔ بہرحال پیغمبر صلی اللہ علیہ وسلم پدا ارشاد فرمائنت کہ والذین یتخذون القبور مساجد، و بدتریں و خرابیں مردم ہم ہمایاں کہ آ قبرانی سرا مزار جوڑ کناں اور پد رندا ہمے مزارانی کہ ہستیں عبادتا کناں۔ چہ اے حدیثاں چہ عزیزان محترم مارا ہمے سرپدی حاصل بی کہ قبرانی سرا مزار جوڑ کنگ کہ ہستیں جائز نہ ایں، پرچا کہ اے یک ہنچیں دروازگے و یک ہنچیں راہے کہ انسانا با شرک و کفر تہا مبتلا کنت و انسانا کہ ہستیں شرک و کفر تہا کہ ہستیں داخل کنت و انسان کہ ہستیں چہ دین اسلاما چہ خارج بی در کے، پرچا کہ ہمے وڑیں شرک و کفران تہا کہ ہستیں مبتلا انت۔ اور ہمے وڑا عزیزان محترم ما زانت کہ اللہ گورا بدتریں و خرابتریں مردم کہ ہستیں کیاں و پرچا کہ ہستیں اشانا بدتریں و خرابیں مردم کہ ہستیں قرار دیگ بیتا۔ و دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا چہ شرکا چہ محفوظ بکنات و مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتان سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔ وسلم اجمعین۔ وسلم اجمعین۔ وسلم اجمعین۔ وسلم اجمعین۔ وسلم اجمعین۔